انهيء جو نالو عبدالحق. اسان جي مولويء مناظرو ڪيو. اسان جي مولويء ڇا چيو؟ توهان جو قادياني ڪتو هو، لعنتي هو، ڪوڙو هو، دجال هو، فراڊي هو. ته ان قاديانيء ڇا چيو عبدالحق؟ چي توهان جو نبي به اهڙو هو. جهيڙو ٿي پيو، جهيڙو ٿي پيو. وٺ وٺان. حاجي ماڻڪ شر اڇي ڏاڙهي. اتان موٽيو گهر آيو. زال چيو، بي غيرت گهر موٽيو آن، ڏاڙهي رکي اٿئي؟ تون عمري تي نبي سائين جي روضي تي روئندي، اڄ محمد کي گاريون مليون، بي غيرت تون موٽي آيو آن، تون منهنجو مڙس ناهين. هي چئي ٿي، چئي ٿو مائيء مون کي ائين چيو، بس چيومانس در کول، در کوليائين، ڪهاڙي کنيم، مون چيو بس اڄ نه موٽندس، ويس، ڏٺم ته ٻنيء تي بيٺو آ عبدالله ڪو قادياني ڪتو، جنهن نبيء کي ڳالهايو، مون چيو نه بچندين ڪتو، هيء ڪهاڙيء جا وار ڪري مٿو چيري ڪتي وانگر ست ٺڪر پوليس آئي سينٽر جيل خيرپور کڻي وئي، هي هي غوث علي شاهه پنهنجي ڪتاب ۾ ٿو لکي ته جيل سپريڊنٽ سيد هو، ان جي زال کي نبي سائين خواب ۾ آيا، اما تون بي بي آن، تون شهيدياڻي آن، اڄ جيل ۾ منهنجو مهمان آيو آ، ان کي ماني تون کارائجان. الله! چيسين مان چئين بجي اٿيم، تهجد پڙهيم، ماني پچايم، رئو لاهي مڙس جي پيرن تي رکيم. مان عمرا ڪيا، تهجد پڙهيم، مون کي نبي سائين جي زيارت ڪانه ٿي. اڄ رات نانو محمد مون کي خواب ۾ آيو آ، چئي ٿو هن جيل ۾ منهنجو مهمان آيو آ، اما ماني تون موڪلجان. ماني ٻڌي رکي اٿم، کڻي وڃ. جيل سپريڊنٽ آيو، دروازو کڙڪايائين، قيدين کان پڇيائين، اڙي اڄ رات ڪير آيو آ؟ چي اڄ ماڻڪ شر اڇي ڏاڙهي اٿس آيو آ. چي ادا تون قيدي ناهين، تون محمد جو مهمان آهين. هي.